میرے دوستو عزیزاں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اے مبارک ماہ رمضان مرچی میں 16 مجلسیں رمضان مرچی 16 روچیں ذکی مجلسہ ما زکات بارہ برکتگا کہ زکات حکم چیئے و آ مردم زکات ندا ای سزا چیئے. اللہ سبحانہ و تعالی آیات مشمد دیما ذکر کو تگتا و نبی صلی اللہ علیہ وسلم حدیث و مرچی من دوستا مرچی کی مجلسہ ما لوٹیں زانے شرن چی چیزاں چی زکات دے گی آ چی چیزاں کہ آیاں زکات پہ او کھدی مارا زکات دے گی ای چیزاں مرچی ما ای مجلسہ انشاءاللہ زانے من دوستا آ مال کہ آیاں زکات پہ آ 4 قسمہ 4 چیزاں کہ آیاں زکات پہ. اولی مال اما ہی کہ آئیے زکات پہ کشت و کشار ہر چیز کی زمین ناچی در کے زمین سماری من دوستان زمین ہر چیز کے کشت و کشار در کے آ 2 قسمہ یکی آئیے گوشن نیبگ زکات پرنی پرتکالیں سروپیں کٹگیں نارنجی ایشان زکات پرنی شن یک کر رکھنے انہ کجام کشت و کشار زکات پہ ہم آئیے کہ تو ورے و تی توشگی تو ایر کنے 1 سالی وستا 2 سال وستا سال نائی و دانی ماشی ایشان زکات پہ آتی وراکن تو ورائیے و تی توشگن تو ایرش کنے 1 سالی وستا 2 سال وستا ایشان زکات پہ. اللہ سبحانہ و تعالی فرمائنی و آتو حقہ یوم حصادے. اللہ واتی ذکرہ کنے گئی ہمیں کشارانی کے زمین نہ در کانتی سمرانی فرمائنی اللہ سبحانہ و تعالی گوشتا آئی حقا بدیے رونگے روچا وحدی کہ رونگی شما آئی زکاة ہما ٹیمہ پھر بیتیں گوڑا. اور بلے بنی دوستا ما بزانے چیا ہنچے مردم ہستے آئی مثلا مزنی زمین ہستے آئی کشت و کشار سک سمر بازاں چنچو حدث ہمر برسنتے دان و نا و ماش ہر چیز کے زکات پہ چنچو وزنہ برسان چنچو کیلو برسان آئیے زکات پہ بھی آئیے گوڑا زکات ای سراب بھی. نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی لیس فی حب ولا ثمر صدقہ حتی یبلغ 5 اوسق. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے ہر چیز کے دانی ہستے ہر چیز کے سمری ہستے آئیے زکات پرنی دا کہ آ 5 وسق فرمائنی. وسق چی منی دوستان لچھی لچھا شما زانے کہ ہوشتر سرا دیکھ بھی ہوشتر بڑھ دیکھ بیتے. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے ہمیں کے سمر در کائیں تھے زمینہ وحدی کے 5 لچے پورا بیرسنتے 5 لچا پور بے بنتے نیگڑا آئیے زکات دیکھ بھی 5 لچے برابی دانی بکنے یا نائی بکنے. علماء فرمائنتے گوشتے 600 کیلو گرام اچھی گیشتر بھی ہمیں سمر کے تے زمینہ چی در کائیں تھے 600 کیلو گرام اچھی کیلو بھی بنتے نیگڑا بھرز بھی بنتے 600 نی آئیے زکات پہ. اگر 600 کیلو اچھ کم ماں آئیے زکات پر نیستے آئیے زکات پر نے آئیے زکات دیگ نہ لوٹنتے. زکات منی دوستاں ای سمرانی ای دانے ای نائے ای چیزاں نے مارا چنچو دیگ لوٹتے. نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا گوشتے چیز زمین 2 قسمیں زمین ہستا آ زمین کے ایسرا کشت و کشار کرنا 2 قسمیں یکیہ گوشنتے ہنچی زمین نے کہ آسمان گندے چیئے آئیے کشت و کشار ہور آپ سرائیں ہور وحدی کے آپ بیتے ہیں آئیے کشت و کشار کننتے ہور آپ انگو یا کہ ورو دے وطی انڈالان چی آپ ہوا ای چیزاں نے سمرا ای زمین نے سمرائن چی چنچو مردمہ دیگ لوٹی دے حق تر دے حق دیگ لوٹیتے. اگر تو زمین وطی کشت و کشار کتا چا ہورائے آپاں یا کہ ہنچے تی زمینہ تی ماچاں کے ہستاں ہر چی کشت و کشاری وروداں آئیے دے حق دیگ لوٹی. اور اگر تی زمین انہ تا و تکلیفی کشتا چاہت جتا چاہتے سر آپاں کشے کارے امی زمینہ تو آپ دے وطیگا یا کہ مشینانی سرا گوڑا دے حق کے نیم دیگ لوٹی ایسا مرائن چی دے حق کے نیم دیگ لوٹی آکے تکلیفی نکشے آئیے دے حق دیگ لوٹی بزن سمرائیں وطی 10 قسمہ بکا 1 قسمی زکاة بدے اللہ نامہ. آ زمین نے سرکے تو تکلیفی کشتا آپ داتا مشین جتا تو آپ مثال چاہتان چی کشتا کو آرتا آئیے دے حق کے نیم تر دیگ لوٹی دے حق کے نیم
بزا مالا 10 قسمہ بکا یک قسمیه نیمه بیزی زکاة بده. ای منی دوستا اولی قسمی چیزی که ای زکاة پی و دومی قسم منی دوستا که ای زکاة پر بیتی عربیه وشنتی بهیمت الانعام. بهیمت الانعام چی؟ هشتری و گوکی و پسی اسپیت پسی بکن گسیح پسی بکن ایشان زکاة پی. بله شکدی زکاة پر بیتی یکی ای دلوت چروکی دلوت ببنتی. چروک بی بزن وط روتیں تو جنگل یلو کنے وط وا گیشترین سالا 6 ماهچی برز گیشترین سالا و چروکیں وط وارتیں تاو نیار ایا لوگ دفع بستگی نے نہیں تاو نیار مثلا کاو آپی نکنے ان چروکی وط یلوی وارتیں گیشترین سالا یک شرط ہمشی ای دلوت گیشترین سالا چروک ببن وط. و دومی چیز ای دلوت تاو داشتگا نسل وستا کہ اشی نسل گیشتر بھی بیتے و شیرے وستا شیرانی ورے ای شرط موجود بھی بنتے ای چیزاں ای دلوتا ہوشترا گو کا پسا نی ای زکاة پہ. ہوشتر زکاة کدی شروع بیتے 5 ہوشتر رسیدتے نی ای زکاة شروع بھی یک ہوشتر مردم کر رہا 2 3 4 ای زکاة پندی 5 ہوشتر بیتے نی ای زکاة شروع بھی. گو کے زکاة 30 اچھی شروع بیتے 30 گو مردم کر رہا بھی نی ای زکاة شروع بھی. و پس زکاة 40 اچھی شروع بیتے 40 پس مردم کر رہا بھی نی ای زکاة شروع بھی. و سیمی قسم من دوستا کہ ای زکاة پریں سہرے و نگرہیں سہر و نگرہ زکاة پہ مردم کر رہا سہر و نگرہ ہستے ای زکاة پہ. بلے من دوستا چنچو وزنہ برسیتے ای زکاة پہ سہرے نبی صلی اللہ علیہ وسلم حدیثہ اتکا گوشتے ہیں 20 دینار پیسرا یک چشیں سہرے ٹکر بیتگا ای دینار گوشتگا عربیہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گوشتے ای کرا 20 چشیں سہرے ٹکر ہا ای گوڑا زکاة پہ. علماء فرمائنتے گوشتے ہیں 80 گرامی 80 گرام مردم کر رہا ہستے سہر ای سالی گوست گوڑا ای زکاة دے گیا. نگرہ وزن چنچو بھی نگرہ وزن 595 گرام اگر مردم کر رہا نگرہ ہا ای زکاة دیگ لوٹا اشانی زکاة چنچو دے گی فرمائنت علماء گوشتے اشانی دے حق کے چارک دیگ لوٹی دے حق کے چارک دیگ لوٹی و بلوچی گوشا 40 سہرہ یا سہری دیگ لوٹی تے ہمیں ڈولا اگر سالی بوزیتے نیشانی طرح زکاة دیگ لوٹا. و چارمی قسم کہ ای زکاة پریں تجارت مالا مردمی تجارت کنتے ہر چڈولیں تجارت مالی بکنی یا کہ گاڑی مثال تجارت کا گاڑی گری تو بہا کا اگر دلوت ہوشتر پھس گوک اگر ہنچے خوردونوش ہنچے دکانی ہستیاں وراکی چیز بہا کنتے گھڑا اشان بھی زکاة پہ سالی بگوزیتے نی بیچاری ای چیزاں قیمت چن چکی من کر رہا ہستا گاڑیاں مثال من کر رہا ہستا سالی بیتے گاڑیاں من کر رہا ہستا سالی گوست مچاریں گاڑی ہنی چنچ کا بہا بنتے منہ اشانی زکاة دے گی قیمت دے حق کے چارک دے گی. ہمیں ڈولا اگر دلوتا من کر رہا ما بہائی وستا بچا اولی آ قسم ما ذکر کو تگا چیا سیمی قسم تو داشتگا شیر وستا و نسل آدگی قسمی ایک قسم اننا ترا دلوت ہستے تو دلوتا بلے تو تجارت کنگائے خوشتریں گوکیں پسی اشانی قیمت ترا دے گی یہ تجارت مالا اشانی قیمت ترا دے گی اشانی دے حق کے چارک قیمت ترا دے گی. و ہمیں ڈولا مگو دکان ہستے مردمہ خوردونوش ہے ورکی چیز بہا کا سالی وحدی وزیتے اشان حساب کنتے قیمت کنتے کہ اشانی ہر چیز کے بنی دکان مالی ہستے اشانی قیمت چن چکی ہیں اشانی بڑا سال یا رن سال کے پورا بھی اشانی زکاة دیگ لوٹیتے اشانی زکاة دیگ لوٹیتے دے حق کے چارک دیگ لوٹیتے چاہے اشانی قیمتا. اے من دوستان چاریں قسمتا ہمیں چاریں قسمہ زکاة دیگ لوٹیتے اے چاریں قسمہ زکاة ہر چیز کے مال چاریں ہستا آئین زکاة دیگ لوٹی مہنچو گو مگر ہر چیز کے زمین چی در کہتے ہیں سمرائی کشتو کشاری آئیے زکاة قیدی دیگ لوٹی رونگ ٹیمبا لیکن آ سائن قسم ما ذکر کتا دلوتا سوہران تجارت مالا آیاں سالی وزیتے نی آیاں زکاة پر بھی. اے من دوستا ما پیش کتا شمی وستا زکاة احکام کہ چی قسم آیاں زکاة دیگ لوٹی و چی ڈولا مارا آیاں زکاة دیگ لوٹیتے و باندہ پدا میں شمی ملاقات بیتے انشاءاللہ ہمیں ٹیمبا میں انتظارہ بکنے شما اللہ میارے وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد. رمضان الخير مشرقة أيامك الغر بالآن
والنعم أقبلت يا رمضان الخير مشرقة أيامك الغر بالآلاء والنعم أقبلت يا رمضان الخير مشرقة أيامك الغر بالآلاء